İnsanın eş dünyasımız zindagi şu guzara. Praht ek işi gavan ha zorurat. Khandar agar karo nikah iski nikah gaysa. Mangis nikah. Nikah muhtabar ki. Or nikahan mustuşi nikahan mustuşi gava zoruri as. Lade gays. Thanas voluk mus thanas mus voluk insan. Yeni o kredi. Emis tuşi gavan has pakin zorurat. Emis kayrak hat kadi wo to wal no kot adalat asmas emis shu tatte gawan han zarurat goya ki gawan han ja zarurat shu jai jai lekin mainu azizo gawa den tel gawahi duniya asmas kya karos agar gawan han zarurat shu rupi saaz demo shamas gatsos zar par karos dabus balai lagai mishu subahi ya sai thanas mas report traun mishu falai ni do galti gamas Yeta jo rapi saas khad chandas paasa chandas ya hamsa chu sa hamsa sun haq chu asa me to pagad gawa idan agar op chu apare par puz abzi karit rala us ral mel karus lekin bugo sus azad gasun bara dunyok dostur jem chi hi kara adaltan mun chu thanan mun chu wagar hi chi chu hi chu reha gasa lekin gawan us me zarurat ajas Allah taala sh farmawa me anyo bando ye ti chu gawan zarurat agar gawa asal aisi ye ti gasak bari Yeti karad ba azad. Lekin yem çor gava şun lakad gava. Yem şun suni sunayi kahani. Yişin suni sunayi bad ki. Yişin ka mangadat kad banav namus ki. Yukur Kur'an'ın bayan. Yem sunvay gava şu Kur'an ismus. Eşşu koşiş karin nam gava panas kun karnıç. Yeti ati vari az dünyaz mı uçup panas kun karnıç. Koşiş karin yem çor gava gasın az kun asın. Kez amay bachavun paga as parvardigarus nish rozi mahsharas mus rasva gasna nish gwanyo gawa kyash ay sar shi quran para lekin quran paran paran shuna is pata ki is kyash paran as im sadin sura zilzal chu paran quran us mus tunwe gawa yawma idin tuhaddisu akhbaraha yawma idin tuhaddisu akhbaraha yat zemin us pet phutan pet shuna ladai gasa زمین اس کور انتقال کیا کور یہ کور ہے یشن زمین اس پد یہ کا چ پچ لاچ اسی زمین واپس انتقال کرن پھٹن پیٹھ لڑائی مرلن پیٹھ لڑائی مسجد ہند زمین زاگا درزگاہ کن زمین زاگا ہمسائے کی ہمسائے سند زمین زاگا یش ہم سند مرل زاگا یش ہم سند زمین زاگا معمولی کھجن پیٹھ چھ لڑائی تو فتنہ تو فساد کرن اجس نہ پتہ کی نادانس یم زمین پہ بابت زو چھس گالا جان چھس گالا پنن پان پنی زندگی تباہ تو برباد کر یہ زمین ما کر میں پگا واپس پنا پنا یہ زمین ما کر پگا میں تباہ تو برباد یا زمین اس پیڑ اس پکان شو یا زمین اس پیڑ اس روزان شو یہ زمین کل گواہی دے گی یوم اذن تحدث اخبارها جس دن زمین اپنی خبریں پیش کرے گی اللہ کے سامنے یہ چھو غیر چلان لڑکی نیرت أمس شو ناش ختمو شرابوك مول قسم نوشن موج قسم نوشن يراد زمين اكتوكرا يقاس پار کرمز أمس شو با پھے يعني كي بر قائم كاريا يشو زمين اكتوكرا راتا يراد پارك يراد سڑك يراد گلية تو کوچ يشو گندان يشو چرس تي چوا يشو شراب تي چوا يشو تاس تي گندا يشو وغر وغر بر قائم تي کارا مولس ماجنش دور روزن خطر ہمسائے کو سب نہ وچھن کہاں کو سب نہ انسان وچھن کی لیکن نادان زمین ہے وچھان شی یم سیرے پگا گوا دینے گواہی دینے چینس بارس مس گاس تولے پگا چینس بارس مس گواہی دی کور سوری ہے کہ اپوز ہے لیکن قران ہے کہ غلط ہے اش یقین یہ قران کبھی غلط ہو ہی نہیں سکتا ہے ہم سب غلط ہو سکتے ہیں لیکن قران کبھی غلط ہو نہیں سکتا سورہ زلزال اس مز یوم ایزن تحدث اخبارها جس دن خبر زمین اپنی خبر پیش کرے گی یم دا زمین پنی خبر کر پیش یا اللہ یشی چون نیکو کار بند اس کیا از منا سنت پریو یتنس فرض پریو حتنس واجب پریو یتنس تاکی زمینو یشن فرض تو واجب کی وش بنو مت اسی فرض تو واجب اگر مولوی سو بچو وارین جان چی چیز گمت اگر مولوی سو بچو جائے نماز پر فرض دی پرا پت پوریم ادی چ سنت پت کن چ اسا میٹنگ میں مولوی سنن کڑ دی ایمیشن مسائل انس پدا کیا اس نے ایک ہی جگہ ساری نماز پڑھی ہے یہ نہ چھین کوئی نہ زمین کے ٹکرس پر کیا چیز ونا ایک ہی جائے پڑھو اخ نماز بھی کی جائے بیا تاکہ زمین ہر اخ ٹکرو روز پگا سینس بارس مس گوا کیم پر نماز
یہ زمین کر پگا پیش یا اللہ یہ چھ نیکو کار بند یہ چھ چون اصل بند یا اللہ یہ چون ای بند چھ برحال ام سادن یہ زمین گواہی دی یہ گو سنس اللہ تعالی بوزن یہ زمین گو سنس حق اس مز گواہی دین اس گسو جنت اس مز گسین یہ زمین اس پر گوسن انسان زمین دگا دگا گوسن انسان پکن ولا تمشی فی الارض مرحا انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا اے انسان زمین پر اکڑ اکڑ کر مت چلو قرآن کرا بیان ولا تمشی فی الارض مرحا انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا اد ماج بن لاگن سنڈلے ماج بن لاگن تھز تھور ہائی ہیل لاگن دبن اس واتو پاڑس تو اج واتک نہ پاڑس برابر ام پروردگار سین پاڑ ہی تھج زمین ہیز وسیت چھ وسی چھ واریا کشاد چھ واریا یہ ہکک نہ پھاٹ وی زمین کی لیکن ایک نہ ایک دن یہ زمین ہی تمہیں اپنے اندر سمیٹے گی لیکن سمیٹنے سے پہلے آپ کو اپنے آپ کا جائزہ لینا ہے یہ زمین گس تہندس میس حقس من اصل گواہی دی یہ گڈن گواہ دم گواہ کرامن کاتبین یعلمون ما تفعلون یم کرامن کاتبین یہ تو ایسے کران شو گلہ گناہ کران وغیر کران ہچن وچھان ہچن وچھان لیکن کرامن کاتبین اللہ تعالیٰ چھ گواہ تھمت اس سیت کرامن کاتبین یعلمون ما تفعلون یم کرامن کاتبین چھ سیت سیت آسا دشن سائڈک چھ ثواب لیکھان کھور سائڈک چھ گناہ لیکھان یم چھن اس ہلنہ تہ دیوان ام چھ نظر تھیت اس ام چھ نظر تھیت اس یم کیا کرن ام چھن اس ات یوان کی لیکن یہ سب ہم دیکھ رہے ہیں یم ساری چھ اس وچھا کرامن کاتبین کس گواہ گئی یم چھ قرآن سے مز تریم گواہ کیا چھ تریم گواہ چھ سٹھا مشکل دنیا اس مز ونی اسس بہ گڈنہ تہ عرض کران دنیا اس مز چاپلوسی کران پوز اپوز وغیرہ تہ بچاوا پان آخرتس مز کیا کرو سورہ یاسین چھ نہ ساری پران تس مز کیا فرما اللہ تعالیٰ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم الیوم نختم علی افواہہم اللہ تعالیٰ فرماوا کہ روز محشرس مز یم سادن اللہ تعالیٰ کیا کر الیوم نختم علی افواہہم سن اسن بند کرنا یتی قلف لاگنا یتی سی سیل کرنا وتکلمنا ایدیہم ہمارے ساتھ بات کریں گے ان کے ہاتھ یم کرن کت اس ایسا دمو کریک یل آواز نیر یہ ہن تین ون یا اللہ یہ اس یہ حلال رٹا یا اللہ یہ اس یہ حرام رٹا یا اللہ یہ اس یہ صدقہ دیوا ہمسائس ہاونہ خدر یا اللہ یہ اس یہ اد گناہ کرا یہ ہاتھ گواہی دے گا وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم اور گواہی دیں گے ان کے پیر یم کھور کوکن آسن درمت گواہی دین وتشہد ارجلہم بما کانوا یکسبون کیسا انسان کمومت آس کورمت آس یہ اللہ کے سامنے بول پڑیں گے ایزا تو کیا چھ ونان ستر کر زم میں اب نہ یل مہر چونڈن پیٹ کرک نر زنگ اچھ دن گواہی یا الہی عفو کا یم نر زنگ دن گواہی تت نے چھ بچن صورت کی یم گئی ترے گواہ کس گواہ چوریم گواہ و اذا الصحف نشرت یس نام اعمال یس فائل تیار چھ گمت یم کرامن کاتبین یمو کر فائل تیار سرین کرام چھ لگا اور روز محشرس مز وچ سو اخ واو ہوا وچ پرت ایکس ای پن پنس اتس مز نام یاما دشن اتس مز کسی کھورس اتس مز لیکن نام یاما لڑن سری و اذا الصحف نشرت یلی کھول نس پن پن فائل کھول چھ نظر نی ات فائل مز کیا چھ و اذا الصحف نشرت جس دن صحیفے کھول دیے جائیں گے جس دن اس کے نام یاما کو کھول دیا جائے گا امس سے کریک نیرت امس سے چیخ نیرت ما لهذا الكتاب لا يغادر صغير ولا كبير الا احصاها ہائے افسوس یت کتاب کیا گو ایم نہ چھنا لکڑ گنا ترومت نہ بوڑ گنا ترومت می ماج کریا اپریل پھول اپ می کریا تمس مذاق ول نبر نیر بن نبر چھ کو سام ات نے اوسی بوسس ماج مذاق کرا کہ اپریل پھول اس سو گو ریکارڈ می مالس مذاق کریا فون چھ کو سامت کرا مال کو ہیلو تا اتوس نہ فون یہ گو ریکارڈ می بچس دپیا ول بہ دمے مٹھائی بچ آو لاران لاران امس اوس امس گیا دل خوش یل وچھن ات ناتس مز کی ات خالی کاکو دی ریکارڈ کیا گیا ہے تم نے مزاق کیوں کیا اس بچے کے ساتھ تم نے باپ کے ساتھ مزاق کیوں کیا ژے کیاز کورت ہمسائے سے مزاق ژے کیاز کورت پنس بھائی سے مزاق یا ژے کیاز کورت لکڑ گنا ژے کیاز کورت بوڑ گنا امس سل کریک نیرت مال حاصل کتاب لا یغادر صغیر ولا کبیر الا احصا تجنی خدای پنن سایہ کر نتنے بچنے